جی، السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا جی، تساں نے جیہڑے شوہر ہاں، اصغر صاحب ہاں، حافظ میاں شاہ قرآن وی ہیں ماشاءاللہ۔ تساں بیسیکل خیری آلی بنی اپنے مکان بنایا، جسے کسے بنایا، چلو تعاون کیتا، کسے نہیں کیتا۔ تے اس ٹائم تساں تھتالے اپنے سسو سوہرے نے گھر آئے ہو۔ ایہہ گل بہت جیہڑے استاد نے، جیہڑے ذہن متوازن او ٹوئے کس طرح ہوئے ہاں؟ انہاں نے اساں زمین سی، اساں کیس لگے اس نے کافی عرصے نا، 18، 19 سال کے اس نے کیس لگے ہیں۔ کیہڑی جگہ زمین سی؟ چھم زمین سی انہاں نے۔ چھم جوڑیاں؟ جی۔ اچھا، اچھا، جی۔ جی، تے اس نا کافی عرصے نا کیس لگے اس نے، تے انہاں کیس ختم کرنے واسطے انہاں کی دھمکیاں شمکیاں دتیاں نے، کیس ختم کرایا نے، تے اس دن اے اس طرح ہوئے نے۔ اچھا، اچھا۔ جی۔ اے حافظ صاحب گل بات نہیں کری سکنے؟ گل اتنی صحیح نہیں گل کرنے۔ حافظ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا گل ہے؟ کس وی مارنے نی کوشش کیتی ہے، آخنے پے مارساں، کوئی پتہ کیا کرو، کیس ختم کرو۔ اپنے۔ جی؟ اپنے بندے۔ اپنے بندے نام ہی ہوسی کوئی، کوئی نام پتہ ہے انہاں نا؟ یہ کون مولو کول بولنے جی؟ جی نہیں۔ کھانا پینا کچھ نہیں۔ بیبے جی، کیا ناں انہاں نے کچھ جنہاں کو دھمکی شمکی دی پتہ ہوسی؟ پتہ نہیں، منیر ناں ہے۔ منیر صاحب کیہڑے ہیں، کتھے ہیں؟ چھمب۔ چھمب ہونے۔ چھمب۔ ہاں۔ تے انہاں نے کیس لگے کتنا ٹائم ہو گیا؟ واہ ٹائم ہوئی گیا نا۔ تے تساں جیہڑے شوہر ہو، میاں، او کدھر اس ٹائم؟ ماڑے بڈھا ختم ہوئی گئے نا۔ فوت ہوئی گئے ہو؟ کتنا ٹائم ہوئی گیا؟ 11 ایک مہینے ہوئی گئے۔ اچھا، 11 مہینے کے۔ اللہ جنت نصیب فرمائے انہاں کی۔ اچھا، اے حافظ صاحب کتنا ٹائم ہوئی گیا کوڑی بولنے چلے ہیں؟ انہاں کی ہفتہ ڈیڑھ ہوئی گیا۔ ہفتہ ڈیڑھ ہفتے۔ خاموشی نہ، نہ کچھ کھانے تے نہ بولنے۔ تے میپر کس اس کی بلائی کہ رجنامے نے کوئی آخیا رجنامہ کرو یا؟ ادھروں چھمب تو آئے تاں آنے کہ میں کی آنے میرپور اچھو، فون کرنے رہے۔ جی۔ فون کرتا بلانے رہے انہاں کی، تے پھر اے میرپور گئے۔ تے جی۔ گئے تے اتھے انہاں راضینامہ پیپر سائن کیتے نے، انہاں کچھ ککھ وی نہیں انہاں کی دتا۔ جی۔ تے انہاں نے کافی پیسے انہاں نے لگے۔ جی۔ تے انہاں نے نہ کرنے وی انہاں نے 16، 17 لکھ روپیہ انہاں لایا زمین اپر۔ اچھا۔ جی۔ تے زمین کتنی ہے؟ ول تھوڑی ہے؟ انہاں 24 کنال زمین ہے۔ 24 کنال؟ جی۔ سو کاغذ شاغذ سو کول سارے آئے ہیں؟ کاغذ انہاں کھڑے نو۔ انہاں زبردستی کھڑے نے۔ کوناں کھڑے ہیں؟ جنہاں زمین پر قبضہ کیتا، زبردستی قبضہ کیتا نے۔ اچھا۔ پہلے قبضہ کیتا نے، پھر پیپر سائن کرائے نے۔ پیپر جنہاں انہاں کھڑے زبردستی کسے کھڑے، کوئی پستول شستول انہاں رکھیا یا کوئی ماریا یا؟ کہ کوئی دھمکی شمکی دینے رہے تے اے آپو دینے رہے۔ اچھا جی۔ انہاں کی دھمکیاں دینے رہے کہ اساں ماری چھوڑساں۔ چلو، میں چھمب جوڑیاں نے انتظامیہ نا ناں تے نہ جانا، بیسیکل انہیں پوری انتظامیہ گزارش کرنا اس غریب بندے کی انصاف دتا جائے۔ ہاں۔ تے تساں جنے نے کیا ناں ہے؟ اکبر۔ اکبر مرحوم صاحب، اللہ جنت نصیب فرمانے کی۔ چلو، اساں کوشش کرنے انشاءاللہ انتظامیہ وانی پوری ویڈیو انشاءاللہ تکسی۔ تے بچی ماشاءاللہ کچھ نہیں ہے؟ اے علی اصغر نے۔ ماشاءاللہ، اللہ زندگی دے اس نی۔ ناظرین، تساں تکی سکنے، بہت غریب فیملی ہے۔ اے حافظ صاحب سا ماشاءاللہ بڑے پڑھے لکھے، آئی تھنک 14ویں پڑھے ہیں۔ تے ماشاءاللہ انہاں بہت اچھا ذہن سی، انہاں ٹینشن نی وجہ تھوں تک او اس ٹائم بولی نہیں سکنے۔ تے اساں یہ دعا کرنے اللہ تعالیٰ اگے کہ انہاں نا کوئی حقی فیصلہ ہوئے۔ تے میں پوری انتظامیہ گزارش کرنا کہ اس نے بارے پھر فون کال بھی ہونی چاہیے، جنہاں بندے نے اس کی دھمکیاں دتیاں یا اس نے پیپر گھندے ہیں، اس کی انصاف دتا جائے۔ شکریہ جی۔ اگلی گل، کیا ہویا 4 بجے؟ 4 بجے انہاں مکی، میں ستی ہوئی ساں، انہاں اٹھا لیا، آنے اٹھ جلاں کہ اساں کی دھمکیاں دینے ن، تے اساں کی ماری چھوڑسن، ماڑی بچی کی ماری چھوڑسن، تے اٹھ جلاں اساں واپس گھر جساں۔ تے 4 آلی گڈی وچ اساں ہلے اذاناں نہیں سنے، نیرا سی تے اساں بچی کی گھن تے اتھوں آئے آں۔ تے انہاں صرف ایہہ اچھی تے گھر بایا ہویا کہ میں شکر اپنی بچی بچائی تے اتھوں نٹھاں۔ جی۔ جی۔ سو یہ گل بہت، تساں مکی بلایا، آپ فون کری کے بلایا یا میں آپوں آیا ہاں؟ جی، میں فون کرتا بلایا سو کی۔ تے جو کچھ گل کری رہے، اپنی ہوش آواز نہ کری رہے؟ اپنی ہوش آواز نہ کری رہی ہاں میں گلاں۔ مکی جڑا کچھ بانے رہے، جو کچھ ماڑیاں اکھاں نے سامنے ہویا ہوا، میں وہ کچھ بانے۔ اس واسطے خود ذمہ دار ہو، ٹھیک ہے؟ جی، میں خود ذمہ دار ہاں، ماڑیاں اکھاں نے سامنے سب کچھ ہویا ہوا ہے۔ اج پھر بچی، معصوم بچی ہے، 3.5 مہینے نی بچی ہے، اج اے اوپرا دودھ پینی ہے، اتنی مشکلات وچ، غریبی حالات وچ کس طرح میں انہاں نے علاج کراں، بچی نا خرچہ پورا کراں، اپنا خرچہ پورا کراں، یا کورٹ نا خرچہ کراں۔ کورٹ نا، میں کیا کراں؟ ہن اے کون اس نا ذمہ دار ہے؟ چلو، میں انتظامیہ گزارش کراں، انشاءاللہ بہتر ہوسی۔ سب دھیاں بھیناں نے گھر انشاءاللہ سارے تک اس انصاف کرسن انشاءاللہ۔ جی۔ تے میں کوشش کرنا اس نا جڑا کیس دوبارہ ریٹرائل کرانے آں، انشاءاللہ بہتر ہوسی۔ شکریہ، جزاک اللہ۔ انشاءاللہ۔